سلام من عخم يكون كوبران تخططلتي حرنت تي في نزعلت استدالو زيناتات حزلكم قريبا لخو فلما قندنت برئستاتهم أبزوبا سميناو قيح بحري إريترا ورار أمبت أمدربدا ترائيو بوليتيكا ودبات تقراي نمحبرسب نقدن سبهافتنا للناس بلو ممارس حسابات كغربو زغل مدرق تساليتو بيت كريستيان أرثوذكس إثيوبيا نسب سلطان منغستي نقيفا بريزيدنت إبراهيم بابكر كيتا كاب قيد مرحتي وتهدراو علوات فتحو كلت سينيترات أمريكا جوار محمدن كالوت أسرات بوليتيكان كاب بيت مأسر تغفتحو تصويعهم زيناتات بزرزر أبزوبا سميناو قيح بحري إريترا ورار أمبت أمدربدا ترائيو أب إريترا أبز حلفو معلتات أب فرو قل علوك أرورا أف عبت جند عن الشعب ورار أمبت أمدربدا خمزقات أمي منيستر زينا إريترا أطيمان قبر مسكال حبيرو نتين أسمت أنزلو كم زغنز تقلت أورار نمكوت صار منيستر حرشادلو كم سنحن توافير خمزلون تحبريتها رديو اتعسلا كاب يمنن إثيوبيان زمت خمزغنون تفليت الله أبزي ورحات أب هاجرات قرن أفريقيا تدقاقا مورار أمبت أمدربدا كهلو مخانو تكال مقبن حرشان فاوخت انققصين حيوم أبزي حالف سمون كاب قل مواسن خبابتات كل العفار ناب تقراي زلقا عسلا أمبت أبرخا أب سلست ورداتات تقراي كم سترعي نبرتت خبابن كم دما بيروح رشا قطر المعاتن تقراي قليتهم حالافير كبس بيروح رشان قطر المعاتن تقراي اتورار أمبت أب ورداتات راي عزبو راي اللاماتان چرچر رايان كم سترعي قليتهم أبز حلفو معلتات أب إثيوبيا تعوق زغوننا يمكن خل سرحتين تتسرحون ناب إريترا خالون كبابتات زهد مسلا أم بتابرغا أي ساعة نكبل منيستر حرشا إثيوبيا تصبت من بارو ذكريو إتي منيستر حرشا إثيوبيا أب تصبت أبو اسلا أم بتاب بزحي كاب كينيا سومالي لاندن جيبوتن ناب إثيوبيا زاتون بنفاس دما ناب سيمينن مبراق انكفالات إريترا ناي مخاطقلو الله من بارو يذكر بوليتيكا ودبات تقراي محبرسب نقدن سبهافتن علنا زبلو ممارس حساب كقربو زخل مدرق تساليتو ابت مدرق ترخيبهم زربا زسمعو بريزيدانت بيت مخر نقدي زفر محبراتن تقراي ممر اسفا قبر سلاسي حزب تقراي بمدخام كهنص تحاسيب زنبره اهاداو سرعه حزب بقالسو سعيرون زحالفو عامتات تسفا زب معبال ارغاغيص منبارون حج دما تقاليسو ارغاغيصو زنبره سرعه بمفراسو مسل عرسو سانون مرغاص ابوسان معرف يركبيلهم ابزي فتان اوان مسلاي بمتحبار انصار حزب تقراي تسلفو بانداتات بخبدوم تعديقوم كاب سرحوم شرحتات كدبو ممر اسفا صويعهم بوليتيكا ودبات زحاشه حساب زلو ودب كم زسعر امينكم تقراي شخالكم غيركم تنحانو حب مهلاوكم كرعات تسمعنا ايزبلتهم بريزيدنت الاخلاق انفستمنت تقراي زم حيش بوليسي بمحنصات حزب ببركو تربع زغنو المنقدي كتنادي يقبا دمايلهم تقراي استفلالو يتصابوتات بممكات نامرصا تسغاغيرا خمزلا زغلصو كوميشنر مرصا تقراي ممر ملورق بوليتيكا ودبات تقراين حزب يطقم يزبلو حساب اب مفلاط خمزركبون تقراي مسرت سلطان مخانان عالم زرئلن مدرخ مخانون ابريهم نام معلت مرصا اب مقراب اب نركبلو اوان انو تقراي زمنو حالتا شرحتاتهم يقصللو خمزلو بمغنزاب بوليتيكا ودبات دمص حزب بمخبار كنقساوس خمزغبا اوتم كوميشنرات تحساسيبهم شادشاي تاريخاو مرصا تقراي چونت حزب تقراي بزمال اسرعت كفصمن عبي مرأيا سلطان كخون كسرحو خمزغباون ممر ملور كدان ماريام ميعيدهم بيت كريستيان أرثوذكس إثيوبيا نسب سلطانات منغستي حلافنتهم زنقعم كتبل نقيفا بيت كريستيان أرثوذكس إثيوبيا أب قرب أوانات تفطيروم أب زنبرو غونصتات سب سلطانات منغستي حلافنتهم ببقعت يتواصون إلى اتا بيت كريستيان نموت نطباوي هاچالو هنديسا سعيبو أب استولعنا عبي أب لعلي سعبتا متقعت خمس تفصمه أب زوصوتهم غلصي حبيرا እቲ መግለጺ ኣብ ገለ ዞባታት ክልል ኦሮሚያ ተዋዲዶም ብዝተፈጸሙ መጥቃዕትታት ንዝተጎድኡ ምእመናን እታ ቤተ ክርስቲያን እግርን ምትካል ዓሊሙ ከም ዝተዘርግሐ ድማ ተሓቢሩሎ ሰዓብቲ እምነት ኦርቶዶክስ ብምኽንያት እምነቶም ጥራይ ብዘስካዕካ ኩነታት ከም ዝተኸተሉ ጸታዊ ዓመጽ ከም ዝተፈጸመን ንብረቶም ከም ዝዓነውን እታ ቤተ ክርስቲያን ኣብ ዘውጽቶ መግለጺ ኣዘኻኺራ ብዙሓት ካብ መንበር ገዝኦም ተፈናቂሎም ኣብዚ እዋን ክረምቲ ኣብ ቀጽርታት ኣብያተ ክርስቲያን ዝተፈላለዩ መንግስታዊ ትካላትን መንበር ገዛ ውልቀ ሰባትን ዕቂቦም ይርከቡ ንኸቢድ ማሕበራውን ስነልቦናውን ቅልውላው ድማ ተሳጢሖም ኣለዉ ይብል እቲ መግለጺ
ዝምልከቶም አካላት መንግስቲ ንጥፋተኛታት ከም ዘይዕገሱ ግቡእ ፍትሒ ከም ዝህቡን ንዝተጎድኡ ከም ዝኽሕሱን ዝኣተዎ ቃል ንኸተግብሩ ብትዕግስቲ ክትጽበይ ምጽናሓ ዘዘኻኸረት ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ኢትዮጵያ እንተኾነ ግና ነቲ ዝኣተዎ ቃል ብእዋኑን ብብቕዓትን ክፍጽሙ ከም ዘይረኣየት ሓቢራ ካብ 22 ስጋብ 24 ሰነ 2012 ኣብ ዝነበሩ 3 መዓልታት ኣብ ዝነበረ ጎንፂ ብውሕዱ 67 ኣመንቲ ከም ዝተቐተሉ 38 ብከቢድ 29 ድማ ብቐሊል ኣካላዊ መጉዳእቲ ከም ዝበጽሖም እቲ መግለጺ ኣመልኪቱ ልዕሊ 7000 ኣመንቲ ካብ መንበሪኦም ካብ ምፍንቃሎም ብተወሳኺ ንስነ ልቦናውን ኣእምሮኣውን ቅልውላው ከም ዝተሳጥሑ እውን ኣብቲ መግለጺ ሰፊሩ ኣሎ ልዕሊ 5 ቢልዮን ዝግመት ንብረት ብዘመተን ብቃጸሎን ከም ዝሰኣኑ ነቲ ዝበጽሐ ጉድኣት ንምጽናዕ ኣብ ትሕቲ ቤት ጽሕፈት ዋና ቤተ ክህነት ዘጣየሸት ዓባይ ኮሚቴ ኣፍሊጣ ኣላ ድምፃዊ ሃጫሉ ሁንዴሳ ብ22 ሰነ 2012 ዓመተ ምህረት ኣብ አዲስ አበባ ምስ ተቐተለ ኣብታ ከተማን ኣብ ክልል ኦሮሚያን ዝርከቡ ገለ ከባብታት ንዘይምርግጋእ ከም ዝተፈጠረ ይዝከር ፕሬዚደንት ኢብራሂም ባቦከር ኬታ ካብ ቀይዲ መራሕቲ ወተሃደራዊ ዕልዋ ተፈቲሑ ኣብ ዝሓለፈ ሰሙን ዕልዋ መንግስቲ ማሊ ዝወደቡ ወተሃደራት እቲ ሃገር መሰጋገር መንግስቲ መሲርቶም ን3 ዓመት ኣብ ስልጣን ክጸንሑ ከም ዝደልዩ ገለ ኣዛተይቲ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ኣፍሊጦም ይኹን እምበር እቶም ኣዛተይቲ ዞባዊ ትካል ኢኮዋስ ዝኾኑ እቲ መሰጋገር መንግስቲ ብሲቪል ወይ ከዓ ጥሮታ ብዝወፅእ ወተሃደር መኮነን ክምራሕ ሕቶ ኣቕሪቦምሎም እቲ ልዝብ ብፕሬዚደንት ነበር ናይጀርያ ጉድላክ ጆናታን ዝምራሕ ዘሎ እቲ ዞባዊ ትካል ኣብ ልዕሊ እቲ ሃገር እገዳ ዘንበር ኮይኑ ኣብ ልዕሊ እዞም ወተሃደራት ጽዕንቶ ይፍጠር ኣይፍጠር ዝተፈልጠ ነገር ግን የለን እቶም ዕልዋ መንግስቲ ወዲቦም ንፕሬዚደንት ማሊ ኢብራሂም ባቦከር ኬታ ኣብ ቀይዲ ዘእተው ወተሃደራት መጀመርታ ኣብ ስልጣን ናይ ምጽናሕ ድሌት ከም ዘይብሎም እዮም ገሊጾም ነይሮም መራሕቲ እቲ ወተሃደራዊ ዕልዋ ነቲ ኣብ ቀይዲ እትዮም ወጸንሑ ካብ ስልጣን ዝተኣለየ ፕሬዚደንት ኢብራሂም ባቦከር ኬታ ከም ዝፈትሕዎን ኣብ ገጹ ከም ዘሎን ድማ ገሊጾም ኣለዉ ኢኮዋስ ሕብረት ኣፍሪቃን ሕብረት ሃገራትን ነቲ ዕልዋ መንግስቲ ኮኒኖሞ እዮ ክልተ ሴኔተራት ኣሜሪካ ጃዋር መሐመድን ካልኦት እስራት ፖለቲካን ካብ ቤት ማእሰርቲ ክፍትሑ ጸዊዖም ኣብ ኣሜሪካ ጽልዋ ከም ዘለዎም ዝእመነሎም እዞም ክልተ ሴኔተራት ዝጻውዒት ዝገበሩ ናብ ቤት ጽሕፈት ክፍሊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፒዮ ኣብ ሰደድዎ ደብዳቤ እቶም ሴኔተራት ኣብ ቀረባ እዋን ዝተለዓለ ናዕብን ንዕኡ ስዒቡ መንግስቲ ኢትዮጵያ ዝተወሰደ ዝጉምትን ነቲ መጺኡ ዝነበረ ለውጥን ዝሃስኡ ኢሎም እቲ ብኣሚ ክሎቡቻርን ቲና ስሚዝን ዝተባሃሉ ሴኔተራት ተጻሓፈ ደብዳቤ ስሙይ ፖለቲከኛን ወናኒ ዓብዪ ሚድያን ጃዋር መሐመድን መሓዙትን ብዝምልከት ስግኣት ከም ዝሓድሮ ዝገልጽ እዩ እቶም መሓዙት እቲ ቤት ጽሕፈት ክፍሊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ምሉእ ሰብኣዊ መሰሎም ንከኽብረሎም ዝከኣል ኩሉ ሓገዝ ዝገብር ድማ ሓቲቶም ጃዋር መሐመድ ኣብ ግዛኣት ሚኒሶታ ኣሜሪካ ኮይኑ ኣንጻር ኢህወደቅ ቃልሲ ብማሕበራዊ ሚድያ ዘካየደ ኮይኑ ኣብኡ እናሃለወ ድማ ዓብዪ ሚድያ ኦኤምኤን ከም ዘጣየሸ ይፍለጥ ኣብ ውሽጢ እዚ ሰሙን 20 ኣባላት ኮንግረስ ኣሜሪካ ኢትዮጵያ ናብ ዝኸፍአ ኩነታት ተምርሕ ከም ዘላን ክፍሊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ጽዕንቶ ክፈጥር ምሕታቶም እውን ዝዝከር እዩ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ነዚ ዕለት ተዳለዉ ዜናታት እዚኦም ነይሮም ምዝተረፉ መደባት ሓርነት ቲቪ ሰናይ ጻንሒት